ٹھاک ہو؟ جی الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ ماشاءاللہ، او گانا ٻیڑی تے ٻلھا، زبردست، کیا بات ہے۔ ولاگ ہی تہاݙے، کیونکہ ولاگ آنے لڳے پئے۔ جی جی۔ اساں تہاݙے فین سے، کافی ݙیہاڑاں توں مطلب تمنا رکھیندے پئے سے ملݨ دی۔ اڄ اساں سوچے کہ چاچو شفاء اللہ خان روکی مرحوم، اللہ پاک انہاں جنت جگہ ݙیوے، انہاں دی برسی وی ہے، چلو مل آؤں تے انہاں دی قبر تے فاتحہ خوانی کروں۔ اے تہاݙی مہربانی، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، آباد رکھے۔ انہیں کیونکہ 9، 10 نوں اساں اتھے ہونے ہاں میانوالی۔ جی جی۔ ویسے تاں آنے ہاں، گھٹ آنے ہاں ذرا۔ جی ہاں، بالکل۔ تے انہاں ݙیہاڑاں اتھے ہیں کیونکہ بابا دی 9 محرم نوں ڈیتھ ہوئی ہے۔ جی ہاں، بالکل۔ اس وچ اے ہونا ہے کہ کوئی قربانی شربانیاں ہونیاں جانوراں دیاں۔ جی ہاں، بالکل۔ پھر اوہ اپݨا اپݨے نگرانی دے وچ۔ جی ہاں، بالکل، اچھا کم ہے۔ قبرستان ویندے ہاں۔ جی ہاں۔ کیوں افشاں تہاݙی ٻہوں وݙی فین ہے، گانے میرا سݨدی رہے۔ افشاں نوں اللہ تعالیٰ ہور ترقی ݙیوے مالک اس نوں، اور اے محنت جاری ماشاءاللہ اس دی ہے، کمال کم ہے اس دا ماشاءاللہ، اس دی آواز وچ ہک انداز ہے اپݨا۔ جی ہاں۔ ماشاءاللہ لوگ پسند کرن، اللہ تعالیٰ ہور ترقی۔ اچھا، تساں ڄاݨدے ویڈیو ݙیہدے ہوے؟ نہیں، میں ولاگ بالکل جی، میں کیونکہ گانا ماشاءاللہ انہاں افشاں دی آواز وچ بڑا سوہݨا لڳا ہے، بڑا اچھا لڳا ہے۔ ایک بچی، چھوٹی بچی ہے، کیونکہ اس دی آواز بڑی پیاری ماشاءاللہ ہے۔ جی ہاں۔ بالکل ݙٹھے میں، اور تہاݙا ولاگ کیونکہ گانے تو اس وچ اکثر اوقات۔ جی ہاں، بالکل، بالکل، بالکل۔ ساکوں مل کے تہاݙے نال ٻہوں اچھا لڳا ہے۔ ذیشان بھائی، تساں تہاکوں اللہ تہاکوں ایویں ترقی ݙیوے جیویں ساکوں۔ اللہ پاک انہاں کوں ڈھیر ڈھیر اس طرح ترقی ݙتی ہے۔ اللہ پاک مزید سارے بھرا کوں اس طرح ݙیوے، ترقی ݙیوے۔ ریسنٹلی تھوڑا پروگرام ہی ہئی اتھاں سرے چوک، منڈا چوک، رشید۔ تیرے نام جی۔ نہیں، رہݨ ݙیو۔ تھوڑا پروگرام ہی اساں ڳئے سے سݨݨ واسطے نا، اتھاں افشاں کوں بڑا شوق بھئی میں وینی ہاں سݨساں۔ تے لیکن میں اتھاں مطلب پاسیبل ہی کیا نہیں کہ عوام اتنا رش ہوندا ہے ولا۔ بالکل، رش بہت زیادہ، علاقہ اوپن جیڑھے پروگرام ہووے نا جی۔ جی ہاں، بالکل۔ سرائیکی بیلٹ وچ ہووے۔ جی ہاں۔ کیونکہ اساں بہت گھٹ کوشش ہونی ہے، پرفارم سارا جیڑھا ہونا ہے بہت گھٹ ہے نا۔ جی ہاں، بالکل۔ تے جیڑھے موقع ملدا ہے تو ماشاءاللہ عوام ہی رتانی ہے، پیار کرے۔ جی ہاں، نہیں نہیں، بالکل، اساں ویڈیو میں آیا، ہمیں ویڈیو بݨائی، لیکن اوں ویلے ٹائم نہیں ملا، مطلب ایسا کوئی سسٹم نہیں کہ تو مطلب مل سڳوں۔ رش اتنا ہی، مطلب اتھاں تھوڑا جیہا ماحول ہی ڈسٹرب ہے، مطلب۔ ایویں سݨا۔ ایویں سݨا۔ میݙے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلھا، میݙے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلھا، ݙیساں پرچہ میں تیݙے تے کرا، اے غلطی ولا نہ کریں، تے ڈھولے کوں جدا نہ کریں، اے غلطی ولا نہ کریں، تے ڈھولے کوں جدا نہ کریں۔ میݙے نال ایویں سر توں کھپا نہ، ساݙا اپݨا ہے رولا وچ آ نہ۔ آپیں گھنساں میں ڈھولے کوں منا، آپیں گھنساں میں ڈھولے کوں منا، ݙیساں پرچہ میں تیݙے تے کرا، اے غلطی ولا نہ کریں، تے ڈھولے کوں جدا نہ کریں۔ زبردست جی، زبردست، زبردست، بہت اچھے، اللہ تعالیٰ اور ترقی ݙیوے جی، مالک خیر رکھے۔ شکریہ ذیشان بھائی، thank you, تساں اپݨا قیمتی ٹائم ساکوں ݙتے وے۔ ہاں، افشاں وی ہک آہدی ہے بھئی ذیشان بھائی دے کٹھے میں گانا آکھساں۔ ذیشان بھائی تے میں کٹھے۔ نہیں، بالکل، میں تے اس نال بالکل اسپیشل اس نوں ٹائم ݙیساں، کیونکہ اڄ اس دا تاں میں انج شوقین ہم، میں گانا جلدی جلدی سݨ گھدے۔ جی ہاں۔ محرم توں ذرا نا، ٹائم ہے محرم دا۔ جی ہاں، بالکل۔ لوگ جی تساں نہ ݙیسو تے نہ، جی، جی۔ اے محرم توں بعد آسی۔ ہاں، ہاں۔ تے انشاءاللہ تعالیٰ اسپیشل ٹائم گھن کے انشاءاللہ تعالیٰ کٹھے تھیساں تے میں لازمی اسپیشل تے میں اتھے کیونکہ اساں ریکارڈنگ کرساں انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے تاں خوشخبری ہے، بہت وݙی خوشخبری ہے۔ ہاں، انشاءاللہ تعالیٰ۔ اچھا، بہت اچھا جیہا گانا۔ جی ہاں۔ جیلے اساں آوݨ لڳے نا، میں کل آکھیا، میں کہ بھئی افشاں کل ڄلدے پئے ہیں ذیشان بھائی کولوں۔ اڄ او وݙے بندے ہن پئے، سب کتھاں ملسن؟ تے اساں جھونپڑی راہوݨ والے، مطلب، اے میں کہ نہیں، ایسی کوئی ڳالھ کائنی۔ مالک رحم رکھے بس، اللہ تعالیٰ درست۔ میں آکھیا ذیشان بھائی ساکوں کتھاں ملدا، اساں جھونپڑیاں دے راہوݨ والے ہاں۔ نہیں، نہیں، جھونپڑیاں دے راہوݨ والے کیوں؟ اللہ معافی ݙیوے، انسان نے انہوں نے مسئلہ ہونا۔ اللہ تعالیٰ تہانوں، ہݨ ݙیکھو عوام تہاݙے نال اتنا پیار پئی کریندی۔ جی ہاں، بالکل۔ اللہ کریسی اے جھونپڑیاں چ ٹائم گزارے، اللہ تعالیٰ ہور بہتری انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ۔ تو سارا کجھ ٹھیک تھی ویسی، پتہ ہی نہیں۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ افشاں آئی، اللہ تعالیٰ اس نوں کامیاب رکھے، ہمیشہ خیر رکھے۔ تے تساں سفر کر کے بڑی مہربانی۔ انشاءاللہ تعالیٰ زندگی اساں پہلے تہاݙے ڈیرے تے ڳئے ہیں، مطلب، میانوالی۔ میں کیونکہ گرمی دا تھوڑا ہے ماحول، میں اتھے، جی، جی۔ اپݨا ہے، جی، سوئمنگ پول میں۔ جی، پول شول تے تھوڑا گرمی آئی، میں آکھیا ݙوں تے لڳی ونڄے، اتھاں ہی ونڄ کے تھوڑا، جی ہاں، بالکل۔ اتھاں ہی کھانے آں تے۔ نہیں، اساں وی کھاݨا کھادے، ماشاءاللہ، اللہ پاک تہاݙی خیرات اپݨی بارگاہ قبول فرماوے۔ اللہ تعالیٰ سر نیک تمنا، نیک خواہش تیرے نال ہن پیاں۔ تے باقی مل کے ٻہوں اچھا لڳے، ٻہوں اچھا لڳے۔ جتنا سوچ کے آئے سے، اتنے زیادہ تو ساکوں ریسپیکٹ ݙتی وے، اتنی وݙی سیلیبریٹی تھی ڳئے۔ میرا مالک سب توں بڑا ہے جی۔ تساں انہاں دا ہݨ خیال کریندے پئے ہوندے ہو، انہاں نوں ݙیہدے پئے ہوندے ہو۔ بالکل۔ انہاں دی ہر خواہش نوں تساں ݙیہدے پئے ہوندے ہو۔ جی ہاں، بالکل۔ تے اللہ تعالیٰ تہاݙے تے کرم رکھے۔ انشاءاللہ۔ تے بہت اچھی ڳل ہے، اچھی مثال ہے کہ تساں انہاں دا ساتھ پئے ݙیندے ہو۔ آمین۔ انشاءاللہ تعالیٰ افشاں دا جتنا ساتھ ہوسی، اساں وی انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ Thank you so much, thank you so much. ہمارے علاقے دی سب توں زیادہ گرمی کتھے زیادہ؟ زیادہ ہے؟ جی ہاں۔ ہاں۔ چلو سݨاؤ۔ ذیشان روکھڑی تے میں آں کٹھے۔ رکو، رکو۔ گلہ صاف کر۔ خیر، کوئی ڳل نہیں، گلہ صاف کر۔ اے بلا، کوئی ڳل۔ جی، جی۔ یہ تو اسپیشل ساری ویڈیو ہے۔ جی ہاں۔ یہ ساری اسپیشل ویڈیو ہے۔ ساسو، اے اسپیشل ویڈیو میرے وݙا بھرا ذیشان روکھڑی دی نذر ہے پئی۔ اے تہاکوں میں ایہو سݨیساں تے ذیشان بھائی دا ناں گھنساں تے ایندا شکریہ ادا کریساں۔ ذیشان روکھڑی تے میں آں کٹھے، زمانہ بھاویں سڑدا رہوے، سڑدا رہوے، بھاویں لڑدا رہوے، سڑدا رہوے، بھاویں لڑدا رہوے۔ ذیشان روکھڑی تے میں آں کٹھے، زمانہ بھاویں سڑدا رہوے۔ مدتاں دا میں یار بݨایا، تیرا پیار نہیں ساتھ پرایا۔ ذیشان روکھڑی تے میں آں کٹھے، زمانہ بھاویں سڑدا رہوے۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات ہے۔ مزہ آ ڳیا بھائی۔ ہوں، خوش ہیں؟ جی ہاں۔ کیویں لڳے ذیشان بھائی کوں مل کے؟ ماشاءاللہ، اتنی تیری تمنا خواہش آئی پئی۔ ٻہوں خوشی تھئی ہے بس۔ اڄ کوئی بندہ نہیں آیا ذیشان بھائی دے کول، صرف میں آ ڳئی ہاں۔ وݙی ہستی دے کول۔ ہاں، وݙی ہستی دے کول۔ اللہ تعالیٰ تیری خیر رکھے، اللہ تعالیٰ قائم رکھے بس۔ ذیشان بھائی ہݨ کوں مل کے ماشاءاللہ ٻہوں اچھا لڳے۔ تے ہݨ ذیشان بھائی کوں اجازت، ذیشان بھائی تہاݙا ڈھیر ڈھیر شکریہ، دوبارہ ہک دفعہ اگین شکریہ تھی ڳیا۔ اللہ تعالیٰ خیر رکھے جی، تہاݙا شکریہ، تساں آئے ہو، تہاݙی مہربانی، اللہ تعالیٰ رحم رکھے سارے تے، بڑی مہربانی۔ Thank you so much. باقی ویورز، ذیشان بھائی دوست ہے بیٹھن، سارے گپ شپ لئی بیٹھن۔ تے ذیشان بھائی نے مطلب قیمتی ٹائم ہی گھدے سے بار بار۔ تہاݙے واسطے ضروری جناب، اساں تابعدار ہمیشہ، جݙاں وی آکھسو خود۔ جی ہاں، انشاءاللہ، انشاءاللہ ضرور۔ تے بھائی صاحب، تہاݙے ساں فین ہے رفاقت بھائی، کیا حال ہے؟ جی، بہت۔ تہاݙی ماشاءاللہ سارا ویڈیوز ݙیہدے ہوندے ہیں، مطلب، راجہ صاحب بھی او کݙے ڳئے؟ راجہ صاحب دبئی ہے۔ اچھا، او دبئی ہن پئے، انہاں دے ولاگ وی آندے ہوندے ساݙے کولوں۔ مطلب، تہاݙے ݙیہدے ہوندے ذیشان بھائی دے نال ڈرائیونگ تے ہوندے وے۔ جی، جی۔ ماشاءاللہ، اللہ پاک تہاکوں وی عزت ݙیوے، ترقی ݙیوے۔ مہربانی۔ نال بھائی دی ایک ویڈیو بݨا، افشاں چاچا مانی نال با۔ چاچا مانی۔ چاچا مانی ہے ساݙا ابو انہاں دے دوست، انہاں دے بھائی، انہاں نال انہاں 26 سال کم کیتا۔ موسیقی سب کچھ۔ ہاں، استاد بھی۔ تے بہت اچھے استاد ہیں ماشاءاللہ، گھرانے چوں۔ استاد نال ہک دفعہ ٻہہ نا تے وت جی، جی۔ ویڈیو بݨا۔ آؤ۔ ان کے جیڑھے سنگر شفاء اللہ خان روکھڑی مرحوم، اللہ پاک انہاں جنت جگہ ݙیوے۔ تے انہاں دے ان کے شروع توں کٹھے مطلب آندے پئے ہن۔ چاچا مانی ٻہوں مشہور ہے بھی۔ چاچا مانی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ آ چاچا مانی تے میں کٹھے۔ چاچا مانی تے میں آں کٹھے، زمانہ بھاویں سڑدا رہوے، سڑدا رہوے، بھاویں لڑدا رہوے، سڑدا رہوے، بھاویں لڑدا رہوے۔ چاچا مانی تے میں آں کٹھے، زمانہ بھاویں سڑدا رہوے۔ ویسے ٹھیک ہو، طبیعت ٹھیک ہے؟ بس دعا ہے جناب۔ اچھا، اے مچھاں دا کیا کوئی شروع دا شوق ہے یا؟ نہیں، عوام خوش تھیندی ہے۔ اچھا، عوام خوش تھیندی ہے۔ ساکوں چنڳی طرح یاد ہے، اݙے دروکے تے چاچا شفاء اللہ خان دا پروگرام ہے پیا سن 2012 دے وچ۔ تے پہلا پہلا شو ہئی پیا، تساں نال ہوئے پئے۔ اساں ہݨ چھوٹ جائے، لیکن چاچا رفیق ہݨ میرے نال، چاچا او ݙیکھݨ ڳئے، ساکوں ݙسیندن۔ سپیشل تہاݙا ݙیکھݨ دا ڈھیر شوق ہے انہاں کوں۔ میں کیا آکھݨا ہے؟ تساں اے آکھدے کہ جی۔ شکریہ جناب، شکریہ، میں شکریہ ادا کروں۔ چاچا مانی سائیں سمپل بندہ ہے، بزرگ بندہ ہے، اصل تے اے چیز کوں مائنڈ نہ کریسو۔ لیکن اے بھئی، او، اے قوماں زندہ ہوندیاں ہن جیڑھا اپݨا، جی ہاں، کلچر زندہ رکھے۔ بالکل، بالکل، بالکل۔ قوماں زندہ ہوندیاں۔ بالکل۔ ذیشان بھائی، تھوڑا اساں جݙݨ ݙٹھے نا، بلیک سوٹ پہنے وے زیادہ تر۔ جی ہاں جی۔ تھوڑا پسندیدہ کلر ہے یا کوئی ذرا بھابھی دی فرمائش ہوندی ہے یا؟ نہیں، بلیک میں شروع توں جی، بلیک، وائٹ، بوسکی کلر، اس توں علاوہ ݙوجھے کلر بہت کم ہے۔ اچھا، اچھا۔ اے تن کلر ایسے ہن، زیادہ بلیک وائٹ۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، ریسنٹلی تہاݙی شادی تھئی ہے تے بیبی تہاݙے مطلب کتنے ہن؟ میری جی ہک بیٹی ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ پاک انہیں نیک نصیب کرے۔ کیا ناں ہے؟ پریزش۔ اچھا، ماشاءاللہ، اچھا ناں ہے۔ اچھا ناں۔ رفاقت بھائی، اساں ہݨ ویسوں نا انکل شفاء اللہ خان روکھڑی دی قبر مبارک تے فاتحہ خوانی کریسوں۔ او کیڑھی جگہ تے ہے؟ اے روکھڑی قبرستان ہے کہ تہاݙے نال کوئی بندہ بھیج چھوڑساں۔ ہاں، چلو، اے ٹھیک تے سارے واسطے آسانی بݨ ویسی۔ اساں نا تہانوں ہک اپݨا لڑکا اپݨے بھیج ݙیو، ہک بھیج ݙیندے کاں۔ جی، جی۔ تہانوں قبرستان تے۔ چلو، ٹھیک، ٹھیک ہے، چلو، thank you. تے دوستاں پہلے گئے ہیں اتھے کل اڄ وی۔ اچھا جی۔ تے سارے نکلݨے، ایسا کوئی مہمان بھی دوست ڈیرے تے نہ، جی، ایسے آئے بیٹھے دوست ہیں۔ جی ہاں، بالکل۔ انشاءاللہ تہاݙے کول نیکسٹ ٹائم آسوں، انشاءاللہ۔ ٹائم گھن کے آسوں۔ ہاں، میں ضرور۔ انشاءاللہ، اور ضرور مزید گپ شپ لیسوں اور سانگ وی انشاءاللہ افشاں دی خواہش پوری کریسوں انشاءاللہ۔ ضرور، اللہ خیر کرے۔ انشاءاللہ، thank you. جی بس کافی ٹائم تے ذیشان بھائی نے بے حد شکریہ، تے اوں توں بعد ماشاءاللہ انہاں دا گݙیاں سارا ریڈی تھی کے، تیار تھی کے ہݨ واپسی ویندے پئن شہر والے گھر، اتھاں کیونکہ مہمان آئے بیٹھے، انہاں کوں ٹائم ݙیندے۔ ہݨ ایں توں بعد ملاقات کرنے ہیں چھوٹے بھائی طاہر روکھڑی دے نال۔